السلام علیکم ناظرین، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک ہو، فٹ ہو، طبیعت صحت صحیح ہے؟ اڄ دا جیڑھا ہے ٻہوں زیادہ دلچسپ ماحول تھیوݨ والے ولاگ ساݙا ہے۔ سب کولوں پہلو اے ہے جو اساں ݙکھیسوں، میݙا کیمرہ مین تہاکوں ݙکھیسی جو اساں پاݨی لئی پئے ہیں سورج مکھی دا۔ اے میݙا بھرا ہے، میݙا ناں ہے ساقی۔ تساں ساݙا چینل ݙیہدے پئے، یوٹیوب چینل ساقی انفو ٹی وی۔ جی ناظرین، اڄ دا جیڑھا ماحول ہے ٻہوں ہی خوبصورت تے ٻہوں ہی مزیدار تھیوݨ والے۔ جو شرط اے ہے، اڄ تہاکوں ہک ݙکھا شعر سݨیسوں۔ جو شعر دے نال شعر پسند آوے تے کمنٹ باکس میں کمنٹ وی ضرور کریسو تے لیکن ساݙے چینل کوں سبسکرائب وی کریسو تے نال دوستاں کوں وی ݙکھیسو، شیئر وی کریسو، سارے کم بس تساں کرݨے ہن، تہاݙے ذمے ہن۔ اللہ خیر کرے، بس پچھے ہݨ کراڑی دوستاں دی فرمائش ہے، فرمائش پوری کریندے ہیں، کیوں جو دوستاں دی فرمائش نال اساں جو وی ہیں، اے ساݙے اپݨے دوستاں دی محبت نال ہیں، اتنے اساں مقام تے پہنچے ٻیٹھے ہیں، نہ تاں ساݙی کوئی لیاقت نہیں۔ ٻہوں لوک ہن شودے جیڑھے ساݙے کولوں ٻہوں ہی پچھوں تے ہن، لیکن انہیں کوں اساں وی آہدے ہیں، سارے بھراواں کوں جیویں ساکوں سپورٹ کیتی نے، اونویں سارے بھراواں کوں وی جیڑھے ساݙے کولوں کم ہن، انہیں کوں وی سپورٹ کرو، او وی ساݙے معیار دے برابر ٹرن۔ اچھا جی ناظرین، جو اڄ تہاکوں شعر ہک یاد آ ڳئے۔ ہاں نا، شعر ہک یاد آ ڳئے کہ جو میرے ذہن میں تھے خواب، نہ میں سن سکا، نہ میں کہہ سکا۔ زباں ملی تو کٹی ہوئی، قلم ملی تو بکی ہوئی۔ تے اڄ دا ٻہوں چند لقمے ہن، تہاکوں اساں سݨا ݙتن، جیندے وچ ٻہوں لوک ساکوں فرمائش کیتی پئن، میݙا سوہݨا بھرا جو ساکوں تساں شعر سݨیسو۔ میں بالکل ٻہوں زیادہ ہی مصروف ہاں، تہاکوں ݙکھا سڳداں جو پاݨی اے لئی وداں، ول وی میں چلو دوستوں کو ناراض نہ کر سڳدے جو اڄ شعر سݨیندے ہیں ہک۔ تے سورج مکھی دا راہݨا واہݨا کریندے پئے ہیں۔ اللہ پاک رحمت فرماوے جو اساں کم کوں چھکی پئے ہیں، پاݨی لئی پئے ہیں، تے لیکن مہنگائی جیڑھی وی اللہ امان، بس سارے تساں پوزیشن ݙیکھسو، کیوں اڄ ݙوجھی رات ہے، ݙوجھی ݙینہوار ہے، پاݨی لئی پئے ہیں، بس سارا ڈیکوریشن جیڑھا ہے نا بالکل زیرو پوائنٹ تے آیا کھڑے۔ تساں آکھسو بھئی ساقی خان کوں کیا تھی ڳئے؟ بس ایں کم کاروبار دے سلسلے وچ تہاکوں پتہ تاں آپ کوں ہے پیا، نہراں ہن کونا، بس پچھے اساں مچھیں کوں تیل لا کے جو بور دے اتے شروع تھئے پئے ہیں۔ کیا کروں میݙا سوہݨا، مزدوری کرݨی ہے، مزدور لوک ہیں شخص۔ اے اساں تہاکوں ہک ٻئی وݙی شخصیت نال ملویندے پئے ہیں۔ الویسو سئیں۔ خالو خان۔ کیا حال ہے مارکا، ٹھیک ہو؟ طبیعت سیٹ ہے، خیر خیریت ہے؟ ٻیا ٹھیک ہے، طبیعت تاں ٹیٹ فیٹ ہے۔ اچھا، ہݨ اتھاں تہاݙا کتواں حصہ ہے میݙا سوہݨا؟ ہاں۔ اتھاں ساݙا ستواں حصہ ہے۔ ستواں ہے، صحیح۔ توں ویلڈنگ دا کم جو سکھدا ہاویں، اوکوں کیوں چھوڑ ݙتی؟ بس، پریں کر۔ دل ترٹ ڳئے؟ دل ترٹ ڳئے۔ صحیح ہے۔ اے میں اڄ تہاکوں ڳالھ ہک ݙسا ݙیواں، جو ہے کہ روح بھنا کم تھیندے، جیویں آکھو میں سمجھو، دل بھنا کم نہیں تھیندا۔ اے جوان 3 سال لا کے وت کم چھوڑے۔ ݙیکھ دل اوندا ترٹ ڳئے سان خان صاحب ساݙے دا۔ اے ہے ساݙا چیف، گودا ہے نال چیف ہی ہے۔ بس انہاں کمال محبتاں ہن جو اساں نال ٻیٹھے ہیں تھے۔ اساں بس ایویں ٹینشن، بس ساݙا قطرہ موشن چینج ہے، لیکن شرط ہے۔ چھڈ یار، پریں چھڈ نے۔ چھڈ۔